جان سال تیگه به رهنا شونشینی نقل شب رهنا چندی سرسختی ده. سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در شنبه بازار ماسال. امروز شنبه 20 مرداد ماه و ساعت حدود 10:30 صبح. دیروز ولاگ رانندگی در شهر ماسال رو در کانال قرار دادیم که لینک ولاگ اون رو در قسمت توضیحات این ویدیو قرار دادیم. امروز قرار سر به بازار شنبه یا همون شنبه بازار ماسال بزنیم. به نظر من شنبه بازار ماسال یکی از جذابترین و جالبترین بازارهای محلی استان گیلان محسوب میشه. جالبی این بازار به علت 3 بخشی بودن همه. بخش اول میوه و تره‌بار، بخش دوم محصولات محلی مرغ و جوجه و بخش پوشاک و خشکبار و سایر مایحتاج خانواده ها. مورد دیگه جالب این بازار برخورد کاسبان با ولاگرها بود که واقعا در سطح عالی بود که این رو میشه مدیون پیج های شهر ماسال دونست. در ادامه این برخوردها رو خواهید دید. شهر ماسال در غرب استان گیلان و در همسایگی شهرهای فومن، سومسرا و خلخال اردبیل قرار دارد. این شهر با مرکز استان گیلان یعنی شهر دشت حدود 55 کیلومتر فاصله دارد. مردم این شهر تالش زبانند و به زبان تالشی ماسالی معروفه. تصویر همه از ماسال منطقه سویچالو و اورسو بلانگاس که یکی از زیباترین مناطق شمال کشور. به خاطر زیبایی ییلاقات ماسال علاوه بر کشاورزی و دامپروری، اجاره ویلا هم در این شهر رونق داره. از جاهای دیدنی این شهر علاوه بر مواردی که گفتیم میشه به بام سبز ماسال، غار پاویشو، پارک جنگلی ریزمندان، قلعه کول، دشت آلرزه، مناطق روستایی شاندرمن اشاره کرد. اگر به زیبایی های استان گیلان علاقه دارید حتما کانال ما رو سابسکرایب کنید. راستی یه عمو بستنی هم تو این بازار بود که بستنیش واقعا معرکه بود، حتما امتحانش کنید. خواهشم با لایکا و کامنتاتون ما رو در مسیر بهتر شدن حمایت کنید و برامون بنویسید که دوست دارید از کجای گیلان زیبا براتون ولاگ تهیه کنیم. در ضمن در روزهای یکشنبه و پنجشنبه هر هفته در این کانال ولاگ جدید قرار داده میشه. امیدوارم که از این گردش لذت ببرید. آب گازدار بود.
ایتان قدیمی که داشتیم اینجا بود. اونم هاش اینجا همه اون ریزگوله که 1 متر در بیدام هدی آره همه ایران دنبال گردیسه خود اما یه شی اما یه جوری اما یه چه دوم بشه خدا رایده کلا مشکی دیوار روانه کردن چای خوب نفدا مشتری کلا کلا دیوار روانه کشاورز بشران بجان ما باید بشه بود بشه کوچکتر از اون سایز نیزه پیش کنم اوه شیل 12 شونو دیدی مگه نه دایده دکتر نکردم مشتاقانو اون 2 متر سر صوفی 80 دروغن دارم 75 تا علی نه وای داره
چیز پاس کنم بشم باورم چیک بدم دیبره میدارم کنم باورم منم باورم پوشترم همه پروتکل بکنم باید بیزارم چیز پاس از من میتونی بگیش خودمون درست میکنیم فیلم مانم بگی کار نداره که باید بس نه فیلم بگیره بعدم باید بگه تو نمونی هست بس یه فروشی عشان تیه سر راسه خون یا رسول الله ماشین میگه ده میزان نوبه خط خال نداره دوستی بابام در سواب بوده سواب باش نگنده 35 باشه قربانت برم خدا
خودم بده رنگ تو بابا رفاق من دارم من خودم دست سی ساعتی دارم بوغاز و فلان الان بخوردم من دستی رو میذارم جاپان میکنه جاپان آره جانم مرغ لهستانی
شیل بلاله استواری در بام سبز ماسار خوش آمد. آره هوایه بلا شاید اما که دوری شلیل چه Kanal Masalya. آقا 40 تومن 40 تومن شلیل 40 تومن شلیل از الان 40 تومن انگور 50 تومن آدم میتون بگن پروسی کم ورنو به امام ای بکش نداشت شو پروسی کشیک بگیرم اوی برام سرتی برام آقا جان آقا یا بیا سیب زمین برای 20 تومن آقا 20,000 تومن تر بگی یا سیب زمینی داره چی؟ سیب زمینی بیاد 20,000 سیب زمینی بیاد 20,000 حال ساله و سلامت آقا بیاد سیب زمینی زنجان خالص آقا زنجان خالص آقا بیاد سیب زمینی بیاد سیب زمینی رمز دو 0 آقا بیدانه آقا بیدانه خادم جان مردی چی؟ سلام بابا جان چی خیلی؟ خادم جان محلی درجه ای 30 تومن بابا جان پدر بابایی بیار بابا که سلام
قربان شکر نیمه چند بار کم بار گفت هم گفت یعنی شنیدی چند کی داری؟ چند انشالله برزد دیگه بکردیم چند انشالله برزد دیگه نه این اصلا به اون بس نیست بسته 20 تومن خانه‌دار بایی باقلی محلی سلام سلام آقا فیلم یا عکس فیلم برای کجاست پوره همه سلام یک در مزیجه اونم به 3 کیلو ها 3 کیلو 3 کیلو چند با 450 اول 250 تا بعدا برای هفته بعد آره انگوری شیرین انگوری آقایان بایی همه رقم چه همه مدل چه ما در تومن دیره از من دیگه باشه این پنجه بگیرید